أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات پھر بھی مل کے بلند تر صلوات جی اللهم صل وسلم. مالک تواڈی زندگی دراز عمر کے بادشاہ آواز ٹھیک تو فرق کر گئی الحمد لله. جيو رب العالمين الصلاة والسلام سيد الأنبياء هو المرسلين الأموي طيور دارات جيو ولي هات كده كده دم دم ولي غادي رنگ لائے کیڑے ویلے دی روبائی آو آو بسم اللہ بھائی بلند تر صلوات پڑھ دے اللهم صل علی جی میں جی طبیعت میری اون جی میرا دل وی نہ حاضر دیکھ تے طالب دعا ہو جائی کیڑے ویلے دی گل شروع ہو گئی جنگ سفین عمر بنین دا چن مار دا سفین ہویا بھج پیا فوجاں ایک بہن وانے نسو علی بھجو علی نسو علی بھجو علی نسو علی بھجو علی ہائے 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 بولنا سارے دی ہاتھ کڑے کڑے بولو ہائے داری عمر بنین دا چن مار دا سفین ہویا بھج پیا فوجاں نسو علی ایک بابا گھوڑے تے ٹہلدا جا رہی مگر کسے بات دی بابا پیچھے علی آئی بابا گھوڑے تو لے کے بھج پیا ہائے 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 انج بھجیا عمر بنین دے چاندے ہاتھ تے ذوالفقار سرکار حضرت عباس گھوڑے نو چلام تے چلام گھوڑا جوڑا جا رہا ہے دوڑ دے جا رہا ہے او جڑا بندہ گھوڑے تو لے کے بھجیا او دے ہاتھ تے تلوار تلوار چٹی اندے ہلے بھی کھول کے بھجن نہیں پیاندا ہائے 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 کھبے ہاتھ تے ڈھالے ڈھال چٹی توجہ میرے پاس زیرا پائی اندا زیرا دا وزن ڈھیرے لہا کے زیرا سکتی سر تو کھود لہا کے سٹیا نہ وزن ڈھیرے دوڑدا جا رہا ہے مگر عمر بنین دا چن ہائے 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 اے دوڑ دے جا رہا ہے دوڑ دے جا رہا ہے اپنا سامان چھڑدا جا رہا ہے دوڑ دے جا رہا ہے اللہ جانے کسے خیمے چاہے خیمے دا ویکھ کے عمر کیویں آ گیا او تینوں کیا ہویا ہے او کیویں آ گیا نہ کچھ نہ پوچھ تینوں کیا پتا پیچھے علمدار آ گیا ہے غادی رنگ لائے تنوں غادی رنگ لائے جی مندر کیڑا بڑی ہے شاعر نے کلم چاہیے شاعر لکھ دے عمومی تیور دے دارا تے تے جدا پر شہباز نے کھولے کائنات انگوشت بدندان تھی گئی تے پہ گئے افلاک چرولے کیڑی گا اندر رولے جی مالک زندگی دراز فرمایا چا چلیا کر پتران دی زندگی ہائے داری سبحان اللہ مہربانی جی
راس بلندر صلوات پڑھ دیجئے اللهم صل على سرکار حضرت عباس میدان وچ کھڑے ہیں سارے فوجی نسے نسے مارن دے شامی دے خیمے دے باہر بڑی مختصر جی رباعی پڑھنا پئی او ویکھ کے اندا مارن دے شامی دے خیمے دے باہر دروازہ کھڑکیا او ویکھ کے اندا جنگ مک گئی انہاں کہ جنگ نہیں مک گئی اودے علی دا لال آ گئی انا چلو اپنے اپنے خیمے جا کے بو میں اپنے پتر یاراں پتر نوں چلو میدان دے یاراں دے یاراں پتر مارن دے شامی دے میدان وچ آئے ہیں توجہ رہ جی میرے پاس یاراں دے یار پتر ہمارے دے شامی دے سامنے میدان سرکار حضرت عباس نے فنون جنگ نو تبدیل کیتا گھوڑے دی واگاں گھوڑے دی گردن تے تلوار نے آمد پا لئی ڈھال پیچھے چھڑ دتی نیزہ ہمیل چ رکھ دتا امل بنین دا چن گھوڑے دی زی نہیں کھڑا ہویا ہائے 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 سامنے مرد شامی دے یار دے یار پتر سرکار حضرت عباس نے گھوڑے دے منہ پہلے پاسے دیکھیا نہ بول کون ہے ان میں مرحبا ثانی دوجے دے پاسے گھوڑے دے منہ تو بول ان میں انتر ثانی تریجے دے پاسے گھو تو بول ان میں امر ثانی جدو یار وی اکھے میں مرحبا ثانی علی دا لال وڈے دے سینے تے تلوار رکھے دا لکھ مارا ہب ہون مار دیوا ہائے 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 جیو جیو ولی والے حجا بول سن میری ملونے او تیری نسل دا اج تو خاتمہ اے میرے تن وچ ہاشمی سارے بولو میرے تن وچ ہاشمی سیدا سرور زمین تے آندے ملک ساڈا سن کے ٹیلی خبر نہیں موت دے زندگی دا میرا پیو لکھ دے قانون ہاتھ کھڑے کر بولو ہائے راری ایتھوں لجپال نے تلوار کڈی اے اج پھیری چھیاں دے سر لے کے زمین تے ادلے پانچ کمڑ لاکھ پہ تلواراں ڈگ پئی انن تعارف تے کرا تیرے تن کہاں لا کہاں نے تو ہائے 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 کون تو تعارف کرا سرکار حضرت عباس تے انہاں پنجاں دے پاس جڑے اس پاسے دے بات کیا انہاں دے پاس چلے کے نال کرن دل سم میرے حسب نسب دی عظمت تو تے خود وا کفلات جلیے جرات پاک شجاعت دی میرے گھر وچوں رسم چلیے میرے گھر وچوں رسم علی علی دا لال دا یادی تو رنگ لائے لجپال چڑی دنگی دراز فرمائے بلند تر سلوات پڑھ جو اللہم صلی اللہ محمد الوہ آو دیکھ سیدھا پڑھئے شہن سے تو نوستے رکھے جی اپنے اپنے مرحومین دی بخش شواز سے ملکے بلند تر سلوات سارے تو پہلے جی دعا کرو میرا چھوٹا بھائی ہے سعودی میرے سعودی مرزا حسن اللہ پاک انہوں سے تو تندرستی عطا فرماوے آج چودہ پندرہ دن ہو گئے نے وینٹیلیٹر تے پاک شبیر اپنے پتر دا صدقہ ہو اسے تو تندرستی عطا فرماؤ شہزاد علی اکبر علیہ الصلوۃ والسلام دا صدقہ سارے دعا فرمایا جی قصیدہ پڑھیے جی شہن چھتوں رنگ لائے بستے رو آباد و شاد رو علی دے ملانگ چنے ایک بندے سوال کی تو سکے سارے دی اڑی تو علی علی کرنے آرگو ہے تھے جا کے تے لبدا کی تے کردا کی ہے ہن علی دے نوکر علی دے ملنگ نے جڑے اس ملا نو جواب دتا پڑھی ایک سیدھا جی اے علی دا ملنگ ہر بوئے اُتے دےویں صدا تے اکھے علی علی کر کے علی دا ملنگ سن کے جاواں اس پاسے آ جاؤ مرکے نوں سیدھے کھڑو جاؤ کیا کہہ رہے
ਚੋਰ ਨੇ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ ਸ਼ੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਸ਼ਰਮਾ ਰਹੇ ਖਾਂਡੀ ਵਾਲਿਆਂ ਬੰਨਿਆ ਤੂੰ ਇਹ ਆ ਬੜੇ ਸਹੀ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ ਸੋਰ ਚੋਰ ਨੇ ਬਸ ਆਪਣਾ ਟੇਲ ਲਾ ਕੇ ਤਸਵੇੜੇ ਨਾਲ ਨਿਕਲ ਗਏ ਹਏ ਅਲੀ ਦਾ ਮਲੰਗ ਹਰ ਪੂਵੇਂ ਉੱਤੇ ਦੇਵੇਂ ਸਦਾ ਤੇ ਅੱਖੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ قرآن تلوار ملنگ تُو کی جانے میں کون ہاں تے جن تو انا وال تو باریک تے تلوار تو تیز او میں تن دساں پولیس رات نہیں موٹر وے بن جانی ہے ہائے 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 یادی رنگ لائے شین چتن وذر کے مولا ویکھے دا کیویں موٹر وے بننی ہے تیری یہ پولیس رات ملنگ ویکھے دے سوئی خاموش ہو گئے جی اچھا جی شین چتر وجہ رکھے مسم تختہ دار نہیں نہیں ملاقاتی علی سرکار مسم فرمایا میرے مرشد حکم میں میں قتل کیتا ویسی میری زبان قطع کیتی ویسی میرا بدن چاک کیتا ویسی وہ ویکھ کہندا سارے کام کرن دا تیرا مرشد علی دا میں فرمان جٹلانا ہے تیری میں زبان قطع نہیں کرنی آندا ایک نکا جا اعلان نہ کرن دیندا میں ਸਵੇ ਕਹਿੰਦਾ ਕਿਹੜਾ ਐਲਾਨ ਆ ਬਸ ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਕਰ ਇੱਥੇ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੱਸਾਂ ਮੇਰਾ ਜੁਰਮ ਕੀ ਹੈ ਮੈਨੇ ਕਿਉਂ ਮਾਰੂ ਗਿਆਦੀ ਰੰਗ ਲਾਏ ਸਾਹਮਣੇ ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਵੇਖ ਕਹਿੰਦਾ ਯੋਹੰਨਾਸ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਇਸ ਬੰਦੇ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਕੱਟਣੀ ਹੈ ਇਹ ਆਂਦਾ ਤੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਮੈਂ ਫਰਮਾਨ ਜੁਟਲਾਣਾ ਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਜੇ ਨਿਆ ਦੇ ਨਾ ਪੂਜੀ
جلاد نبلا کہندا ویڑے نال اے دی زبان کاٹے میرا پیو غادی رنگ لائے شان چوک نو وسارے کے سمجھ تے آ گئی نا ویکھ کے میں سمڈا نو لگدا سامنے تیرے واسطے سولی ہے جناب میں سمجھ مارے دے پاسے ویکھ کے نو میں علی مولا دے کول آئے بی بی فضا فرمائے یا علی مبارک ہوئے علی مولا فرمیندن بہن فضا کس چیز دی مبارک بی بی فضا مسکرا کر یا علی علمدار آ گئے علمدار آ گئے علی دا نوکر بولے بھائی ہاتھ کلا کلا دم دم علی لال کلندر علمدار آ گئے تیری زندگی ہوے شام دا حاکم اس پہلوان بھیجے جا مدینے لگا جا محمد عربی دا نکا بھی جس دا نام علی علی دا سر لایا جو منگ سے تندے سا بڑا وڈا پہلوان جس دا نام شمو یہودی اپنی سجی لس نال ایک من لوے دا سنگل بن کے چھک دے لوگ تے میرا رو پے جاوے دہشت پے جاوے چلدا چلدا جتھے گزرنا بندے نسے جاندے نا مدینے دے باہروں آئے مدینے دے باہروں آیا ویکھیا اگے کچھ بچے کھیڈ رہے ہیں سارے ویکھ کے نس گئے ایک شہزادہ نہیں نسیا ہائے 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 سارے نس گئے شہزادہ نہیں نسیا پہلوان جو کہنا شہزادہ ہاں سارے نس گئے تو نے نسیا شہزادہ ویکھ کے نا اپنا کام کر میں نسن والے پیو دا پتر ہی نہیں لفظ علمدار آ گیا غازی رنگ لائے اپنا کم کر میرا اتنے پیو نہیں نسیا پہلوان ویکھ کے شہزادہ علی نو ملنا شہزادہ ویکھ کے سامنے حویلی جس سے مین گیٹ تے لکھیا ہویا ہے کسرے سرکار حضرت ابو طالب علیہ السلام مل پہلوان ویکھ کے بس میں گیا علی دا سر تن تو جدا کرنا میں شام تر جانا شہزادہ ویکھ کے کی پیانا ہے ہائے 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 کی پیانا ہے ہن بس علی دا سر لے کے میں شام تر جانا ہے بس اینی ٹائم لگنا میں جانے جانے علی دا سر لے کے شام ٹر جانے شہزادہ ویکھ کے اگے تے تن علی مولا ملنا ہی اوتھے ہائے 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 لطفا جانے جی اگے تن علی مولا ملنا ہی اوتھے ہن تھوڑا جا ایتھے ملدی پہلوان ویکھ کے شہزادہ پہلاں تو مینوں ویکھ کے نسے نہیں ہن مین چیلنج کر رہے ہیں شہزادہ ویکھ کے قدم چا پہلوان نے ٹرنا شروع کیتا ہے پہلوان جڑا ایک من لوے دا سنگل سچی لکھ نال بن کے چھکدا ہے نا ہن پہلوان حویلی دے پاسے ٹردا جا رہا ہے پہلوان دے سنگل زمین تے رگڑیندا جا رہا ہے پہلوان دے سنگل دی آخری کنڈی آئی ہے شہزادے پیر جمایا پہلوان منہ دے بھال زمین تے آیا ہے اوئے ہوئے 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 منہ دے بھال اچھا کچھ بندے کرو مار کھا کے نکلن نا جی باہر آ کے بڑے مدبر بنے ہو کرم مار کے کھا کے نکلنا تے باہر بوئے گیا کے نہ بندیاں ویکھ کے کپڑے چھڑ دیندے جے تے آ دے نے وے نال اینا نہ نہ ویران دے نہیں تے لتر کروں آپ کھا دے ہوندے ایو ہی مندر بنیا مدینے دے باہروں پہلوان منہ دے باہر ڈٹا ہے وتا سے پاسے ویکھنا شروع کر دیتا اپنے کپڑے چھڑنے شروع کر دیتے مڑ کے ویکھے مکان دی چھت تے چار یا پانچ سال دی بچی مسکرا رہی ہے پہلوان ویکھ کے بیٹھا مکان دی چھت توں تھلے لے جا او میرے سنگل دی کنڈی تیرے مکان دی دیوار نال اڑ گئی ہے ہن میں زور لانے تیرا مکان ہی ڈھہ جانا ہے جلدی کر اپنے والدین نوں اس گھر چ کر لے میں زور لانے تیرا مکان ہی ڈھہ جانا ہے بچی مسکرا کے نہیں او پہلوان تیرے سنگل دی کنڈی ساڈی دیوار دے نال نہیں اڑی پہلوان دے وچ ہویا کیا ہے بچی مسکرا کے نہیں مڑ کے تے ویکھ لمدار آ گئے
عالم ہائے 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 جیو حجا بولا حیدر حیدر واہ بھائی بھائی ان دی نعرہ اے او گل ہو گئی کچھ بندے مار دیں گے نعرہ پہ تے کئی اگے بس بس او کانڈی آل وچ ساموں تے نعرہ ہونا چاہیے نا چلو جی گادی تن وسے رکھے ملنگ تے ملاں اکٹھے سفر کرن ٹر پے ٹانگے لے کے لگا جندا اے اوتے اسکال دے آ کا سمجھدے نا کوڑے جڑا پائی دا خبر کا اس لدی آ تے ملنگ کے کھڑے متار لگ کے ویکھندا کھلو مینوں وی با ہا ٹانگے والے اوے اسا کیا اج تین نہیں پتہ اج میرے نال مولوی بیٹھی ملنگ اندا تے میں نگے کدی ٹانگے دا سفر کردی ویکھی ਆਂਦਾ ਨਹੀਂ ਤੇ ਆਂਦਾ ਮੈਂ ਤਨ ਕਿਉਂ ਪਿਆਣਾ ਪਾ ਮੈਂ ਵੀ ਬਾ ਮੈਨੂੰ ਵੀ ਅੱਜ ਬਾ ਓਏ ਆਂਦਾ ਨਹੀਂ ਮੌਲਵੀ ਬੜਾ ਵੱਡਾ ਮੌਲਵੀ ਹੈ ਮਲੰਗ ਆਂਦਾ ਕਿਰਾਇਆ ਡਬਲ ਆਂਦਾ ਤੇ ਆ ਜਾ ਕਿਰਾਇਆ ਡਬਲ ਤੇ ਹੁਣ ਸੱਜੇ ਹੱਥ ਮਲੰਗ ਦੇ ਹੱਥ ਚ ਮੁਤਾਰ ਤੇ ਵੇਖ ਕੇ ਆਂਦਾ ਕੋਚ ਨਾ ਟਾਂਗਾ ਉਸ ਪੁਲੀ ਤੇ ਖਲਵਾਈ ਜਿੱਤੇ ਛੁਡਾਣੇ ਵਾਲਾ ਹੁਣ ਕੋਈ ਨਾ ਆਵੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਾਰਾ ਪੀਤੀ ਲਗੇ ਜਾਂਦੇ ਫੇ ਗੱਲ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਤਵਜ ਰੱਖਿਆ ਜੀ ਆ ਵੇਖਿਆ ਹੁਣ ਮਲੰਗ ਤੇ ਮੁੱਲਾਂ ਦਾ ਜੋੜ ਪੈ ਗਿਆ ਜੀ ਹੁਣ ਟਾਂਗੇ ਵਾਲਾ ਆਂਦਾ ਨਹੀਂ ਉਹ ਬੜਾ ਵੱਡਾ ਮੌਲਵੀ ਆ ਤਵਜਰ ਹੈ ਜੀ ਹੁਣ ਕੋਚਮਨ ਟਾਂਗਾ ਟੋਰੀ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਘੋੜਾ ਚੱਲਦਾ ਜਾ ਰਿਹਾ ਟਾਂਗਾ ਟੁਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਸੱਜੇ ਹੱਥ ਚ ਮਲੰਗ ਦੇ ਹੱਥ ਚ ਮੁਤਾਰ ਵੇਖੀ ਜਾਂਦਾ ਹੈ ਦਾ ਸਟਾਫ ਨੇੜੇ ਆਵੇ ਮੁੱਲਾ ਤਨ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਕੌਣਾ ਹੁਣ ਘੋੜਾ ਚੱਲਦਾ ਜਾ ਰਿਹਾ ਯਕਦਮ ਟਾਂਗਨ ਜੰਪ ਲਗਾ ਮਲੰਗ ਦਾ ਯਾਲੀ ਐਡਾ ਮੁੱਲਾ ਐਂ ਕਰਕੇ ਨਾ ਮਲੰਗਾ ਹਾਏ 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 ਐਡਾ ਜੰਪ ਨਾ ਜਿੱਡਾ ਨਾਰਾ ਮਾਰੇ ਵੇਖ ਕਹਿੰਦਾ ਜੰਪ ਭਾਵੇਂ ਨਿੱਕਾ ਤੇਰੇ ਪਿਓ ਦਾ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਹੈ ਨਾ ਇੱਥੇ ਹੀ ਸਿੱਧਾ ਹੋ ਹੱਥ ਕਰਾਂਗੇ ਨਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਗਾਦੀ ਰੰਗਲਾ ਹੈ ਲਫਜ਼ੇ ਅਲਮਦਾਰ ਸਾਰੇ ਬੋਲੋ ਅਲਮਦਾਰ ਆ ਗਏ ਆਓ ਜੀ ਆਓ ਆਓ ਖਾਨ ਜੀ ਤੁਸੀਂ ਵੀ ਆ ਜਾਓ ਸ਼ੈਨ ਚਤੁਰ ਮਦਰ ਰੱਖੇ ਲੋ ਬਈ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਜੰਗੇ ਸਫੀਨ ਸਰਕਾਰੇ ਹਜ਼ਰਤ ਤੇ ਬਾਸ ਅਲਮਦਾਰ ਮੈਦਾਨ ਚ ਆਏ 500 ਘੋੜ ਸਵਾਰ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਮੈਦਾਨ ਚ ਆਏ ਮਲਕ ਇੱਧਰ ਦੀ ਦੀਨ ਪਈ ਦੌੜੇ ਨਹੀਂ ਮਲਕ ਇੱਧਰ ਅਮੀਰ ਅਲ ਮਮਨੀਨ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਯਾ ਅਲੀ ਅੱਬਾਸ ਦੀ ਪਹਿਲੀ ਜੰਗੇ ਇਜਾਜ਼ਤ ਦੀ ਅਮਮ ਨੇ ਤੋਂ ਹਮਲਾ ਕਰਕੇ ਬਾਸ ਬਚਾਵਾ 500 ਘੋੜ ਸਵਾਰ ਸਾਹਮਣੇ ਹਮਲੇ ਤੇ ਜੁੜ ਗਿਆ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਦੀ ਅਮਮ ਹਜ਼ਰਤ ਤੇ ਬਾਸ ਬਚਾਵਾ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਮਲਕ ਤਲਵਾਰ ਨਹੀਂ ਆਮਿਤ ਮਾਰੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਜਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਆ ਅਲਮਦਾਰ ਨਹੀਂ ਆ ਗਿਆ جائے علمدار لے آجیو ہاتھ کڑا کڑا بولا حیداری شین چتر وقت دے لکھے لو بھائی آخری سطر پڑھیے جی علمدار آگے غیادی رنگ لائے شین چتر وقت دے لکھے اب آدھے شاہ دے ہو جی او جڑے بابے دے سینہ 500 گھوڑ سوار دا حملہ کرو عمر بنین دے چاند نے آن دے ہوئے سوار نے چاہیا سمان دے پاس سٹیا تھلے تلوار کی تھی دو حصے تقسیم کر کے ادھا سجے پاسے ادھا کھبے پاسے غازی رنگ لائے جڑے چار پہ بچ گئے پہاڑ سے چڑھ کے مرے بابا اتھے بہ کے دند پہ کرنا ہوتے ملک مری گیا ہوتے ملک مری گیا ہے بابا جتیاں لے کے بھر پیا ہے پیچھو ویندا وی بھجا لگے جاندا ہے چار پنج دیکھ کے نہ کدے نہ چلی ہے او تینو کیا ہویا ہے او کیاں بن گئے نہ کوئی نہ پوچھو او ویکھو علمدار نے آ گئے علمدار ہاتھ کڑا کڑا بولو حیداری علمدار لو جی میری قصیدے دی آخری 17 کیونکہ میں بھائی دا حکم میں مصاحب نہیں پڑھنا قصیدے تے چھڑ جانی انجی گل ہے جی لو جی جڑے سیاست دان اوندا ہے نا آ کہندا جی اسی اسلامی قانون نافذ کرنا ہے جب تک عوام باشعور نہ ہوے دی اونی دیر تک تیل جڑا 300 تو ودھ ہی رہنا عوام باشعور ہو گئی نا تے جان چھٹ جائے دی سارے تو توجہ ہے میں ووٹ نہیں آندا وکیل تو جے مرضی اودے ہی دتے جے نا ووٹ نہ وی دیو تے جے بننا او سکے نال ڈنڈا لے کے بن جائے قصیدہ پڑھیے جی ہن لیکن اے عوام باشعور ہونی چاہیے تے باشعور جدن عوام ہوسی اودن ہوسی کیا جی پڑھیے قصیدہ اے جدو بندا بندا یارو باشعور ہوے گا جدو بندا بندا یارو باشعور ہوے گا جدو ہاتھ کر کے بولے دم دم علی لال کلندر علی علی ہاری جادر میں کہو حق علی علی
ہوندا ہے حکومت وچ میں اسلامی نظام لیاونا ہے میں مصطفی نظام نافذ کرنا ہے آو تانوں میں دساں اسلامی نظام کدوں آونا ہے تے کہہ لیاونا ہے مصطفی نظام آوے گا ਮਾਮੇ ਆਵੇਗਾ ਜੀ ਜੀ ਵਾਲੀ ਵਾਲੇ ਦਮਦਮ ਨਿਦਾਨ ਕਰਨ